اڄ تہاکوں میں اپݨا نمبر شو کریساں، اس بزنس واسطے تاں نمبر شو کرݨا ہی چاہیدا۔ اے ولاگ تاں عنقریب انشاءاللہ تہاکوں ٹریولنگ والا ولاگ وی ݙکھیساں۔ ہݨ ڈیزل the rate رات ودھ ڳیا، رات ودھا یا پتہ نہیں کس ٹائم ودھا ہے۔ تاں 2000 ساݙے گھر تک، کیونکہ اساں ڈسٹرکٹ بھکر وچوں۔ ماشاءاللہ جی دوستو، ماشاءاللہ، الحمدللہ، اے جیویں تہاکوں ݙسام کہ اے اساں نا ݙنگراں دا وی میں نال تھوڑا اتنا کم شروع کریندا پیاں۔ تے الحمدللہ اے بھکر منڈی چوں گھن آئے جی، وچھا ہے، ݙوندا ہے، ماشاءاللہ ٻہوں بہترین ہے۔ پیراں آلے پاسوں ݙکھاؤ، ہر پاسوں ݙکھا بھراواں کوں، ٻہوں ہی بہترین قسم دا جانور ہے۔ اے مضبوط ہݙی والا جانور ہے، چیک کرو تے اتے ہتھ مارو تے ایویں اے تلے نہیں ویندی کنڈ، ٻہوں ڈھگ مضبوط ہے ماشاءاللہ۔ تے سوہݨے دی کمی کونی، جیویں ہک نسلی سپ نہیں ہوندا، نسلی سپ ورگا ہے، ݙردا کیوں پئیں؟ شرافت دی وی کوئی کمی کونی ماشاءاللہ۔ حالانکہ میں جیڑھا ہے نا جانور، اے کونا نپیندا رہندا، لیکن اے ماشاءاللہ سوہݨا وی ہے تے بہترین وی ہے دوستو۔ تاں اے تہاکوں ݙسایا ہم کہ میں نا اے ݙنگراں والا کم وی شروع کریندا پیاں، تاں ہولے ہولے شروع، مطلب ساݙا ویسے تاں کم جدی پشتی دا ہے، لیکن پرسنلی میں خود، میں یعنی کہ ہݨ شروع کریندا پیاں۔ مطلب پہلے ہور جانوراں دا کم شم ہے، لیکن اے جیہاں کم ہݨ شروع کریندا پیاں۔ باقی دوستو اے ہے گݙی والے ولاگ وچ تساں ݙیہدے رہندے ہو، سو گݙی والے ولاگ تاں عنقریب انشاءاللہ تہاکوں ٹریولنگ والا ولاگ وی ݙکھیساں۔ تے خیر تساں اڄ وچھا چیک کرو، میکوں خوشی تھئی ہے، وچھا گھن کے آیاں۔ تہاکوں ایندی اصل قیمت وی ݙسیساں، میݙے وچ اے والی ڳالھ کونی، میں کوئی وݙا وپاری وی کونا تے نہ وپاری ہاں۔ جیڑھی چیز گھنساں، اگر کوئی بھائی میݙے کول گھنسی، کیونکہ بھائیاں دا کم ہے آن لائن، انہاں دا ڈیلی دا کم ہے۔ اے اڄ اے کھڑے شے ݙیہاڑ ݙو بعد اے نہ ہوسی، اتھاں وک ویسی۔ تاں اے اساں جی منڈی توں گھنے، الحمدللہ، الحمدللہ، 2,52,000 روپے دا اساں بندے کول گھدا ہے، اوکوں نقد کیش ݙتی سے۔ اوندے وچ اے ہے، باقی جیڑھا خرچہ ہے منڈی دا، 2000 منڈی دا خرچہ ہے۔ تے اے تک آوݨ تے ہݨ ڈیزل the rate رات ودھ ڳیا، رات ودھا یا پتہ نہیں کس ٹائم ودھا ہے۔ تاں 2000 ساݙے گھر تک، کیونکہ اساں ڈسٹرکٹ بھکر وچوں آئے نا، تے ساݙا گھر یعنی کہ ہݨ تحصیل دریا خان کلور کوٹ روڈ دے نال ہے، موضع بھون دے اندر۔ تاں حسن شاہ دے ایریے دے نال کوئی 2-3 کلومیٹر ݙلہائی سائیڈ ساݙا گھر ہے موضع بھون دے اندر۔ تاں دوستو، اے ساکوں 2000 روپے دا کرایہ پئے ڳئے۔ تاں اے ٹوٹل تھی ڳیا یعنی کہ 2,52,000 تے 2000 روپیہ منڈی والا، 2000 روپیہ منڈی والا تے 2000 روپیہ تھی ڳیا کرایہ والا، 4 تے 52، ایویں سمجھو تھی ڳیا 56، جی، 56,000 روپیہ ٹوٹل، یعنی کہ 2,56,000 دی ساݙے گھر تک ایندی پہنچ ہے۔ تے ماشاءاللہ چیک کرو، جیویں اڳوں قربانی آندی پئی ہے نا، اے حال ساکوں ڈھیک واسطے ملا ہے۔ جیویں بکرا عید آندی پئی ہے تاں تساں انہاں دے ریٹ جیلے تساں لاہور یا کہیں ہور پاسے انہاں دے سݨسو نا، اے جیہے وچھے the rate, یقین کو تہاݙی اکھاں کھل ویسن اس ریٹ دیاں۔ تاں دوستو، اگر تہاݙے وچ کوئی بھائی یعنی کہ گھنݨا چاہندے اے وچھا تاں بھائی لالا حاضر، میکوں تھوڑا اتنا یعنی کہ بس چاہ پاݨی جیویں آہدے ہن نا، چاہ پاݨی، کوئی میں نفع شفع کو نہیں کرنا۔ بس میں ہولے ہولے سیل پرچیزنگ ذرا تجربہ وی تھی ویسی، بھائیاں دا کم ہے، میں اپݨی ڳالھ کریندا پیاں۔ تے انشاءاللہ بس باقی چیک کرو، وچھا ٻہوں ہی خوبصورت ہے، ہک نسلی سپ ورگا۔ تے ہولے ہولے کم کوں مزید اساں ودھیسوں۔ تے دوستو، اچھا، اڳلی ڳالھ ہے، میں تہاکوں اپݨا نمبر شو کݙاں نہیں کرایا، لیکن ہݨ اے کاروبار اے جی جیب ماری سے ہتھ دے اتے۔ کیا لیتے ہیں، کوئی جیباں نہ مار۔ حالے اے اس تے میݙی حالے دوستی نہیں لڳدی پئی، نواں نواں ہے۔ اچھا، تہاکوں نمبر میں کݙاں شو نہیں کریا، اڄ تہاکوں میں اپݨا نمبر شو کریساں۔ اے اس بزنس واسطے تاں نمبر شو کرݨا ہی چاہیدا۔ خیر، جیڑھا اے ہے نا، میݙے طرفوں کیندے کول وی جانور ویسی تاں او گفٹ ہوسی بھائی جان۔ اگر کسے قسم دا مسئلہ ہوسی، او تاں اساں روڈاں تے چلدے ودے ہیں، ساکوں آ کے گریبان ہی نپ گھنائے۔ اللہ نہ کرے اے جیہی نوبت آوݨی وی کونی، قابل واپسی کر گھنسوں۔ اچھا، ٻئی ڳالھ، جیڑھا بندہ اے میݙے کول گھنسی نا، اکثر بندے آہدن، یار، تیکوں اساں ملݨا چاہنے، کوئی گݙی the information گھنݨا چاہنے، وغیرہ وغیرہ وغیرہ۔ تاں بھائی جان، میں اپݨی گݙی دی سلف مار کے خود ڈیلیور کرݨا آساں۔ حالانکہ اڄ کل میں ذرا گݙی توں ودا تاں دور ہاں، لیکن میں ڈیلیور کرݨا وی خود آساں۔ چلو، اڳلے بندے نال ملاقات تھی ویسی۔ نمبر تہاکوں ݙسا ݙیواں، اگر کہیں بندے کوں پسند آوے، 0300 ولا 00 84976۔ کوئی بندہ زیادہ پڑھا لکھا ہے تاں اوندے واسطے 03000084976۔ اس تے مہربانی کریسو، واٹس ایپ تے میکوں وائس کریسو، تاکہ میں تہاں سارا بھراواں کوں ریپلائی کر سکاں، کیونکہ اے نمبر تہاکوں ݙتا ڳیا۔ ہݨ تساں ضروری نہیں کہ وچھے واسطے رابطہ کرو، ویسے تساں میرے نال کانٹیکٹ کر سکدے وے، ہائے ہیلو کر سکدے وے، ایک اخلاقی خلوص نیت، مطلب ڳالھ بات تھی ویندی ہے۔ تاں اس وجہ توں۔ اچھا ناظرین، اہم ڳالھ تہاکوں ݙسی وی نہیں میں، جیڑھی اہم ڳالھ ہے، او میکوں تھوڑا تھوڑا پتہ لڳدا ہوندے۔ اچھا، اے اس وچھا جیڑھا ہے نا، ایندی تہاکوں ڈیٹیل ݙساواں چا، اے ݙوندا وچھا ہے جی، تے ماشاءاللہ، ماشاءاللہ، اے 5 مݨاں دے ہیر پھیر، یعنی کہ ایویں سمجھو تلدا کھڑے، 5 مݨاں دے نا قریب ہے، یعنی کہ 5 مݨاں توں گھٹ وی تھی سکدے، 5 مݨ ہی تھی سکدے، تھوڑا بہت اُتا تلا ہو ونڄے تاں او نہ آہدا میں، کیونکہ میں کنڈا تے لائی کونا کھڑا۔ تاں ماشاءاللہ ٻہوں قربانی دے لائق وی ہے، تے وزن وی بہترین اس۔ تاں دوستو، خیر، اڄ دا ولاگ تے اتھائیں وچے تے سارا ختم تھی ڳئی ہے۔ تے تہاکوں ایندے ݙند ݙکھاواں۔ اے بسم اللہ، بسم اللہ۔ اے ݙکھاؤ بھائی، اے ݙیکھو، اے ݙوندا وچھے ماشاءاللہ، میکوں ݙکھاوݨ دی ݙا نہیں آندی پئی۔ اچھا دوستو، اڄ دا ولاگ اتھائیں اینڈ کرینے انشاءاللہ تعالیٰ۔ اگر کہیں بھائی کوں پسند آندے تاں لالا اے ایویں سمجھو کہ منہ منگی قیمت تہاکوں مل ویسی، کیونکہ میں تہاکوں قیمت ہر شے اصل حساب ݙتی ہے، کوئی بندہ ایویں نہیں ݙسیندا۔ تے میں جیڑھا وی تاں میں او ڳالھ کریندا پیاں کہ انشاءاللہ کوئی بندہ وی اے نہیں ݙسیندا ایگزیکٹ قیمت تے ہر چیز۔ اچھا ناظرین، اڄ دے ولاگ دا اتھائیں اینڈ کرینے، ملدے ہیں اڳلے ولاگ وچ۔ ولاگ اینڈ کرݨ توں پہلے ہمیشہ توں میری ہک ریکویسٹ ہوندی ہے، نویں ویور ہوے تاں ہک دفعہ سبسکرائب کر گھنو، تے ہک دفعہ تساں کمنٹ لازمی کرݨے، چاہے تہاکوں وچھا پسند آئے یا میری زبان پسند آئے یا دیسی پسند آئی ہے، اپریشیٹ کرݨ واسطے تاں اے تساں ہک کمنٹ لازمی کرݨے۔ باقی ملدے ہیں اڳلے ولاگ وچ، اس ٹائم تک اللہ حافظ۔